شرپدیں بلوچ راج، انچو کہ شما سرپد ئے، مرچی ہشتمی روچے کہ گوادر ءَ مئے دھرنا برجاہ دارگ بوگ ءَ انت۔ انچو ہمے وڑ سرجمیں بلوچستان ءِ توکا روانک کشگ بوگ ءَ انت، دھرنا دارگ بوگ ءَ انت۔ بلوچ راجی مچی ءِ کاروان ءِ گوما بندوکیں ما درستیں مردماناں اش ہمے لوٹ ءَ کناں کہ آ وتی روانکاں، وتی دھرناہاں پرامنیں شکلے ءَ برجاہ بداراں، تاکہ گوادر ءِ توکا ہمے مذاکرات کامیاب نہ بنت، شمارا ہمے وڑ آئیگی اور ہمے دھرنا کامیاب کنگی است۔ بلوچ راجی مچی ءِ کاروان گوادر اش کیچ ءِ نیمگ ءَ کیت اور ہمودا کیچ ءِ مردماں گندی ءُ شہید بوتگیں بلوچ راج ءِ ہما شہیداناں ما سوریں سلام پیش کناں ءُ آہانی واسطہ بھی یک دیوانے برجاہ دارگ بیت۔ ایشاں گوں ما ہوار ہر جاگہ کہ روانک کشگ بوگا، احتجاج کنگ بوگا آں، آ ہما وڑ برجاہ دارگ بہ، بلے ہڑتال کنگ مہ بیت۔ مئے ہما لس مخلوق ءَ تکلیف دئیگ مہ بیت۔ مزنیں راہاں بند مہ کنیں ءُ عوام ءَ تکلیف مہ کنیں۔ ءُ وتی روانکانی تہا سک باز خیال بداریں کہ ہما مردم سرکار ءِ ایجنٹ ءُ دلار کہ آ مئے روانکانی بار بنتی ءُ مئے روانک ہما پرامنیں کہ روانک استاں، احتجاج استاں، آہانی تہا دور کناں ءُ وت اشتعال انگیزی کناں، آناں پجا بیارے ءُ آیان وتی روانکانش ءُ وتی دھرنانش در بکنیں۔ ما امید داریں کہ ہمے امید ءِ گوما کہ شما راجی مچی ءِ کاروان ءِ گوما ہوار بوتگے، دیما بھی ہوار بئے ءُ دیما بھی بلوچ یکجہتی کمیٹی ءِ ہمراہی ءَ بلوچ نسل کشی ءِ خلاف ءَ محکمیں جدوجہد ءَ ہوار بئے۔ سک باز منت وار۔